vamos a hablar así, como Pintarín, Arroz y yo, Rogan. ¡Nare! ¡Takbir! The Warbu Masumo Hasewana Braha Hasalo Dobara Jumla Bimarono Dobara Musafarono Dobara Hajatmano Hajatuno Barodashvi Mola Sukurda Jindapara Hakibate Bilher Shwani Dobara Pelambar Zerat Nasiv Shwani Dobara Shafati Nabi Brizi Kemat Mukuluta Nasiv Shi Bolando Sasalabasto. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم حسبنا الله نعم المولى ونعم النصير ونعم الوكيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة والسلام على أهلها سيما بقية الله لا أثم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين صلاة وسلام محمد جمعی مبارک وریس دے و سطر ربی الاول دے رسول صدیق و امام صدیق صلوات اللہ علیہ ما ولادت وریس دے طول عالم اسلام تا دوسی تا والمنو تا سپنگیرو تا زوانانو تا وڑو بچیو تا مشرانو تا علمو تا سکالرز اساتذہ کرام طول تا دوریس زرا اتاہ گہرائینا مبارک بدے پشکاؤں یقین انڈیرا مبارک وریس دے او عجیب حسن امتزاج دے سی موش یاو اجماع دے دغی خبر باندی سا پیغمبر سترہ ربیع الاول جمعی وریس سبی ٹیم بوندی داغ تولد شوئے دے و نان سترہ ربیع الاول جمعی وریز سرہ ہمرو شوئے دے طولن آوال بزد آرز وکم دسی بیل کل خموشی گنتا دے خموشی خیر داغ اخبر جو کی اگای مدو سے ایوا براخ دے خدا چہرو کیا مسکراہت نشت دے نان وریز خوشلے وریز دے یو دے پیغمبر خوشحالے وریس دے وہ آسمانوں کی خوشحالے دے وہ اسمکوں کی خوشحالے دے کائنات خوشحال دے درین چرین پرین حیوانات جنیان انسان ملیکی خوشحالی دی اما ایموت اسے چہروں کی مسکراہٹ نشتا دے دین دا بادہ لگی گی لکا خونونا مرور رکھ لیو ندیو آجینا پو گور دا دے چا چہروں کی مدو سے مسکراہٹ وی پیغمبر و امام صادق وریس دے سب دے با لطفہ غنطوی عرضی کام کی دیشی مخ کی معارض کردے وی تو سی شونہ وریدلی وی مفیا غورنم سخ دے دا وادو کی زوانانو دا دیر ذکر کام یو کاس و خونی نروتلو مراوار غنطو خبگون کی دیر و تنگ زڑیا شایو ناغا ایوی اوٹکے بوندیو کاسی والی دلو کمبالی غڑولی دے بلخ تکیو دوالی دے وقت پای پا بلی خو دیر خوشحال دے دخ سڑی دا سوش وکڑلو چا دخ سڑی نی خوشحالی پختنکاو چا داش خوشحالی خو منیاروشی روزنا جان جگڑی چہری کی خبگار تدکو کربلی یا مامو یا جی سے سنگ دسی خوشحال گونتا ای واجہ دست دے لگے خوشحالے روز متعوخ ہے زہر دیر ساخت تانگ شایم خونی نا خبگون حالات کیا بتا لیم
ولخبر نه مودوی خزید نغاده ورده کاتس ای تو دو که دوره خوشحالی زیوی که دوره تنگی دی مطلب داره که دوی وکا ایمانی با خوشحالی روشه یا ویلا وکا ایلی من کوا چه بلا ورزی دوی خزی وکڑالی دیا اوسی بیشتره رو بسله ویلا دو خیر بسله ای سلام دوست محمد آلی محمد بونده نو ضرور خبره ده چه انسان دنیا پریشنه لری خواه ما و داسی امام نا روایت ده لفرحنا و یحزنونا لحزننا اشیاء و بهجان داغه ده که امامان خوشحال نمویا خوشحال که امامان غمجن نمویا غمجن لکه محرم که امو امامان غمجن دی مویا غمجن دی و سفاری که ایما غمجن مویا غمجن و که دس وریز ده چه امامان خوشحال وجود نزنین مولای امام زمان خوشحال نمویا خوشحال دیواجی نا اخبال و رئیس و نمخ که شان نبی اقدس اقیدت که چو اشعار الویلم خویتاس توجه ما سروی انشاءالله نگاه عشق و مستی می وحی اول وحی آخر از اکا دویلو سے خاموش نگاه عشق و مستی میں وحی اول وحی آخر وحی قرآن وحی فرقان وحی یاسین وحی طہٰ نگاہ عشق و مستی میں وحی اول وحی آخر وحی قرآن وحی فرقان وحی یاسین و طہٰ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا بندے تو ملیں گے پر مولا نہ ملے گا تاریخ اگر ڈھونڈیں گی ثانی محمد ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا آمنہ کے لال سے شمس و قمر شرما گئے آمنہ کے لال سے شمس و قمر شرما گئے روشنی پھیلی فضا جوم محمد آ گئے آمنہ کے لال سے شمس و قمر شرما گئے روشنی پھیلی فضا جوم محمد آ گئے جس طرح لب ملتے ہیں نام محمد کے سبب جس طرح لب ملتے ہیں نام محمد کے سبب کاش کہ ہم سب مل جائے نام محمد کے سبب خدا غربے والا شعر ہے تو اسے خدمات کے عرض کہ ہم سے شادی بھی لے دے اکثر مختلف جوئے بوندیاں نصب دے اسور ہے داغا شعر تو اسے نصب کا عاشق بلو دکانوں کی کنوں کی دیر خبوی بلغ العلا بکماله بلغ العلا بکماله کشف دجا بجماله حسنت جمیع خصاله صلو علیہ و آلہ یقینا ډیر عظیم اوریز مبارک اوریز د مصطفی اوریز او د امام صادق علیه السلام ریس ده زبا ایوا جمله د غواردو په باره کې دي شان سره وایم جو جاهلیت عرب سے اپنی صداقت منوائے اسے رسول صادق کہا جاتا ہے جو جاہلیت عرب سے اپنی صداقت منوائے اسے رسول صادق کہا جاتا ہے اور جو نبی سے اپنی صداقت منوائے اسے امام صادق کہا جاتا ہے یقیناً در رسول صادق او دے امام صادق آغا سیم اوریز سنان ٹول کائنات دی وجن خوشحال چو وحشات دہشات ظلم جہالات کفر شرک نفاق طبقاتی نظام سود نظام دا شرک نظام
ده واحد شکست ورکه اون که محمد مصطفی را غلی ده. پیغمبر یو دسی معاشره کی راغله لو چاغا معاشره جهالت وحشت نڑاکوا و سورا بہترین جملہ دے چویلون کے آئی چو محمد اس ذات کا نام ہے جس نے بدو وحشی کو انسان بنایا اور اس انسان کو مسلمان اور اسی مسلمان کو کہے سلمان تو کہے بے زروں سے ابو ذر بنا دیا. آغا انسان مسلمان آغا مسلمان سلمان وگر زالو آج کا بہترین جملہ دے چن نبی وہ ہے جس نے بدترین معاشرے کو بہترین معاشرے میں تبدیل کر دیا. آغا معاشرہ جب بدترین معاشرہ وا آغا یہ بہترین معاشرے کی بدل کڑلا. آغا پیغمبر رغلے دے آغا نبی رغلے دے چا ایوارڈ و اعزاز اللہ ورکڑے دے انکا لعلا خلق عظیم کسا نہیں ہوئی لا ست صرف با اخلاق خدا دی علام ہوتے آئی خالق کائنات ہوتے آئی تو وہ اسمان و خدا ہوتے آئی تو وہ اسمک و خالق ہوتے آئی ست خلق عظیم یہ خلقی عظیم یہ دیر عجیب جملہ دے کاش کا سوچ محسر بھی یو غیر مسلمان راغ لو پختن دے کئی مدینے کی سب موتا چوک دے مصطفیٰ کردار دا غفہ زہیل و دا اغا اخلاق موتا ذکر کی ظاہران دا روایات اہل سنات و اہل تشیر دو کتابوں کی دے مختلف و لہجو سر راغ لے دے. عمر ابن خطاب خلیفۃ المسلمین تراغ لے لو چت موت دو پیغمبر صفتوں بیان کا کردار بیان کا سوش موسر روی تو دکھو زب پیغمبر فضائل و دیغا عظمت دیما رینج نا بہار دے ویلا خوشو طرف تا مواستوا ویلا لارد شاہ باب العلم علی ابن ابی طالب خود دا مصطفیٰ صفتون دا بیان کی. بہرحال راغ لو امیر المومنین تا علی بن ابی طالب تا ورتا دا کہا سموتا اخلاق نبی کردار نبی فضائل نبی بیان کا کہ ما طول تقریر دا سا پویر شو خود دا جملہ دا علی پویر نکوئی زڑونے والے کچھ کم مصطفیٰ تا تو سے رجا مشیل کم پیغمبر فضائل تا بو رجا مشیلیو ورتا دا کہا مونا اے غوڑی پیغمبر فضائل زید تا بیان کم ویلاو ویلاو بدلا بغوڑم تو نا یو شایتا وکا یو بزو کم زب اخلاقی نبی بیان کم سوشو دے موسرا زب اخلاقی نبی بیان کم و تا دی دنیا فضائی لگر تا بیان کم تس آغا بیان که اگنو رسا بیمان آخلای پیغمبر فضائی سوش کوئی جملی را دیر خوب کلی جملی دے تو دکو زب ای دنیا فضائی بیان کم زی چیش بیان کم ای دنیا کائنات کی دا انسان فضائل بین کوم آسمان دی اسمکی دی دو خوز گوائی نشو ای تو سی قرآن کی نکلی دی چا لا تحسو ها که تو سی دی خدای نعمتونا غوڑی ویگنوی نیشو گرنائی زیو سرگو باندی کٹولا شپاور استیرکم سرگو فضائل دا خدای نعمت نیشو ملوائی ای شبی فضائل ای غیگو فضائل دا وجود فضائل دا عزاو فضائل دا عقل فضائل دا روح فضائل دا ملیکو جنانو انسانو درین چرین بحر و ظلمات بحار اسمان سمکہ چیچے سے بیان کم دوخری ماں رینج کی نہ دے سوچ کو جملی تا زیائی نہ کہ آخری چورا بحار کسانو سے اٹولو نہ توجہ غوڑم امیر المومنین ایوہ بہترین محسنہ کئی او کائنات تا مصطفیٰ خیل تا مصطفیٰ دے چوک مصطفیٰ سر جان پر پر ان کے مصطفیٰ تا چیلنج ورکہ ان کے راشنن علینا دا مصطفیٰ ذکر او دا علینا او دا مصطفیٰ فضائل گوارو ورطا دکان نیشی بینا ہے ویلنہ موتاکات کی نشتا دے ای مو پریک دوا چا کائنات رجا مشی اٹولا انسان رجا مشی سمندر نہ صحیح جوڑا شی
ونو نه کلم جور شی که دی نه لگیا شی ده خدای کلمات ده خدای فضایل ده کائنات فضایل آغا نشی گرنائی آغا رینج نه بهار دی سوچ که ہوئی جملی تا امیر المومنین دو تکو چه کلی تو تکات کی ده دنیا فضایل نشتا دی با وجود دا چه قرآن ملی دی متاع الدنیا قلیل متاع الدنیا قلیل ای دنیا متاع ای دنیا فیدی قلیل کامی دی چه تم متاع قلیل نشی بینوائی مون چه انتظار لری چه چه خلق عظیم بیان کاؤ چکلا تم متاع قلیل نشی بنوائے مون سے انتظار کہے سس خلق عظیم کردار دتا وخیا یعنی علی امیر المومنین ہم یہی سد مصطفی فضیل اے موت سے رینج نہ بہار دی خود صرف داغ دے چنن رجا مشی ویو چ مصطفی موتا خپل فیضات نہ براخ نصیب کی نہ سے مودی فضائل میں نہ ہو نہ سے مصطفی حقیقت تو رسے گو ویلے تو سے وقت ہوئے قرآن کے شاہ ہر مسلمان المنزکی آئی الحمدللہ رب العالمین اللہ دا عالمین و رب دے عالمین دے چھے آئے آسمان نا زمکہ نا نظام شمسی نا دین اور رسائی جدید ٹیلیسکوپ سرا نظام شیری کشف کی گی آیا آغا نا ویلے سائنس صورت رکی کئی مزید نورا نظمون دا کشف کی گی یعنی سمرات عالمین دیرہ دیرہ وسیعہ دے چورا ذہن استعمال کے بیا ہم انسان وی لوڑ دے وریز جنے وا وریز چونکہ نان وریز دا صادق آل محمد ہم دے وہ تدکا مولا ز المنجکی ام اللہ اکبر ایدی معنو شے دے امام معصوم دور تکا اس ایدی معنو دا دے اللہ سب سے بڑا ہے تو سیدان دا سے کہنا اللہ سب سے بڑا ہے مویل پیغمبر نو رستا ای ممون منو دید پارا چھے انحراب نہ بات شو توحید پا جوئے شرک تا لوڑ نہ شو صادق علی محمد دو تکا نا مانو دا سی نو اکڑلا اللہ سب سے بڑا ہے محدود کڑلو خدای سوچ بلے خبر ایتا خدای دا محدود کڑلو ویلا چنگی مولا تو ویلا چا سب سے بڑا ہے آسمانوں سے بڑا ہے زمین سے بڑا ہے کائنات سے بڑا ہے نیوی تلکی دا خدای وچوالو بلے کی تلکی دا دیویائی کرن کائنات دا وچوالو تو خدای کائنات سارا موازنہ کو خدای دا محدود کرنو بھئی دنیا تا چا مجھے مامان بیلی منو چاہی وہ اللہ اکبر کی مسلمان دورا گیر دی دل منزل کی بچورا مشکلات بھی سوچ لے خبر پر آجا کا پیغمبر یہی چلکا چنگی آسمان دا پارا آوال آسمان دا پارا ستوری بائی سے امان دی زمکی دا پارا اہل بیت بائی سے امان دی تے اختلاف نہ تفریقی نہ بات شوئی انحراف نہ بات شوئی شرک نہ بات شوئی خرافات نہ بات شوئی سوچ گوئی چمیتا مولا بیا چے ویا اللہ اکبر معنو شے دے سوچ گوئی چمیتا چیوی نتیجی تا برسو وہ تا دکھو چا اللہ اکبر نہ مرودہ نہ دے چا اللہ سب سے بڑا ہے اللہ اکبر من ان یوسف خدای غوڑ دے ہار اخشی نہ چی مو ذہن کے رچی ایسا کم دلو چا خاموش صرف کلی جملہ خاموشی اللہ سب سے بڑا ہے دا مانو درست نہ دے اللہ بڑا ہے چی نہ غوڑ دے کائنات نامحدود اللہ میرے ذہن سے میرے عقل سے میرے اوہام سے میرے افکار سے بڑا ہے چورا فکر تا جوالان ورکی چورا عقل تا جوالان ورکی بیایا خدای او نہ گھٹ دے او سوچ کا خدای ہی مو پیشن دوئی زچو کیام الحمدللہ رب العالمین زد عالمین و ربیام او کشمک باندے چوک پیشن دوئی آغا شک دے وما ارسلنا کا اللہ رحمتن
للعالمين چیتا چیتا امار ابو بیاتے آلتا دا مصطفی رحمت کرشمی دی چی چی دا گرجی چا اللہ ربو بیاتے آلتے مصطفیٰ در رحمت کے رشمی دی اور جگہ خدا دی علم یہی چا کچیری دا مو توحید اعلان کئی دی مو وحدنیات اعلان کئی آسان کی کہ اللہ وحدنیات سے راد مصطفیٰ نمان اوخستا آسان دا نگڑ دے کہ تشہود کی مو وحدنیات سے راد دا مصطفیٰ دا بندگی و دا رسالات گواہی دا ونکل المصطفیٰ تیل دے سننزن کسان شاید اگر نصیبیان وی مسلمانو صحیح سے تعلق نوی اگر یو اعتراض شیعو باندیدہ کئی خودی توجہ ہوئی دکی جملی تا تدو سے علی ولی اللہ وی لے آئی سوچ بدا خبریتا علی رسول اللہ دنے علی ولی اللہ دے آئی دا دیرہ درندہ شملہ دے کسو چھتاو کنن مطول مسلمان بلا تفریق ختم نبوت معتقدیو چوک سے ختم نبوت نہ انکار وکی اگر مسلمان نہ دے قدیانی ویلی کفار دی چونکہ اگر ختم نبوت نہ منکر دی قدیانی باندے چکل دا کفر فتوہ لگی دلا شیعہ و دسخاتہو کی موجود دے من علیون ولی اللہ سرا دائے تراس ماں کا ہوئی چھا مو ختم نبوت نہ انکار کرے دے سوچ کا ہوئی جملے تا علیون ولی اللہ دا ختم نبوت تحفظ دے علیون ولی اللہ دا ختم نبوت مہر دے ویلی دوستانو ٹولا کائنات ما بعد مصطفیٰ رجامشی دا علی موازناو سرا نشی کوای مقابلاو سرا نشی کوای یو اہل سنت امامنا علیمنا سوچ کر جملتا بختنا اشوالا چا صحاباو کے افضال چوک دے سوچ بدے خبریتا ویل اپلانکائی دوائیام چوک دے ویل اپلانکائی دریام چلورام پینجام ویل علینا مادویلینا اخستالا چا دوتے آئی تو مونا صحابی رسول پختنا کڑی دے نفس رسول پختنا دے ندے کڑی صحابی رسول پختنا کڑی دے نفس رسول پختنا دے ندے کڑی کہاں آسمان کہاں زمین کہاں مٹی کہاں سونا خوشوش کہوئی جملیتا مویل علیون ولی اللہ آئیو ختم نبوت تحفظ پارا نحجل بلغی کے مولائی کائنات امیر المومنین امام الموحدین علی ابن ابی طالب علیہ افضل الصلاۃ والسلام یہی او خلقو موسرا تقوی کے پرہیزگارے کی مدد وکوئے موسرا جان موازنہ نہ کوئے موسرا جان و نہ دلوئے ویلے چلا یو قاسو بے آل محمد سا اچھو موازنہ نشے کوئے لا یرقا الیہ اتیر اتو سے فکر اتو سے سوچ با ستڑشی علی تا نشے رسدائے سوچ کوئے مدسی آئیو چلی دا اللہ ولی دے چکل علی تا مو نبوات کا ایل نہیں ہو گنے چونے ادھر ادھر گئے گزرے دو چنگے نبی کی دائشی علی جک منو چلوش نمو ونیشی مصطفیٰ تمو ورسوی مو علی جک منو لوش نمو ونیشی مصطفیٰ تمو ورسوی آج جکا ٹول کائنات علی چیلنج کئی تو شگر سے موازنہ نشکے مصطفیٰ سے بچے موازنہ وکوئے دسے مصطفیٰ تا دسے رسول اللہ تا مرجع مشیویو تو 40 سال جاہلیت عرب ظلم نڈاک بربریات نڈاک خو آغوی داویلا
چمو هارچنا انکار کوای شو خود مصطفی صدقات و امانات نه انکار نشو کوای مغا خون آشام مغا قتلان مغا ظلمان آغوش پاوریزی مصطفی سوالی دلو و تیل انت صادق و انت امین تا صادق آئی تا امین آئی که دایش نبوات سا نو منو رسالات او نمنو خو ایتا صدقات ایتا امانات کی ایمو شاک نیست ده چا پختنا رسول الله نوکا یا رسول الله تا دورا زیاد امینا علیشا ویلی کئی ویلا واجه داده اکومی دوی خصوصات اکومی دوی خوبی چا ماکی موجودی دی بطور آتم و اکمل اغا علی کی موجودی دی لشت قل حدیث و ادا الامانا علی صدیق آده و امین آده لشدق الحدیث و اداء الامانه پاس سوا جملہ بلا تبیاو آیا جو جاہلیت عرب سے اپنی صداقت منوائے اپنی امانت منوائے اس سے محمد مصطفیٰ کہتے ہیں اور جو نبی سے اپنی صداقت اور امانت منوائے اسے علی مرتضیٰ کہتے ہیں وہی بلا جملہ حمل ویلم بس رسوم یو چو اصل سیرت نبی تا چاگتا نن ایمو تا سی محشرہ محتاج دے موت اس تا خودی سی ای وعبود ربکا حتی یادی اکل یقین عبادت اگ وقت پوری کوئی چو پوری مارگ نہ دے رگلے چو پوری یقین نہ دے رگلے یعنی چو را سیاد کوئی شوئے کوئی اما مصطفیٰ تا سی ای چا لکام خوب کوا لکام عبادت کوا و سرا خوبا کوا یعنی آرام کوا ماس ماس کیو کی در چو تی ای مصطفیٰ تی ای چور عبادت بی کولو خبو کی بی ورم رت للو شوی دور سیاد عبادت چو خدا اندی عالم دا عبد دگره ورکڑلا سبحان لزی اسرا بی عبدی ہی معراج تا پیغمبر عبد بنیاد بندی بندگی بنیاد بندی لڑ دے تا بندگی چے دے اقبال نہ پختنا کوئی متا بے بہا ہے درد و سوز آرزومندی متا بے بہا ہے درد و سوز آرزومندی مقام بندگی دے کر نلو شان خداوندی دا عظیم بندگی دا عظیم عبدیات سا آغتا رسول اللہ رسیدلے دے ورطا دکا کل کل مانس کے آرام آو کی کوا جبلی تک سوچ وکوئی بیاندی شان سالا کل رسول اللہ حجرات کئی امیر المومنین دے آئی سا ننی مو بسترین خوب وکا و سوچ کوئی جملی تا جو حکم اللہ سے سوئے نبی جو حکم مصطفیٰ سے سوئے تو علی صلی اللہ علیہ محمد علی محمد روشنان موت سے بے عنوان کلم گود مصطفیٰ روشی اگر سیرات نا دغ کردار نا خپل زندگی لگا جوڑ کو چایا منا المصطفیٰ سرا ہم آہنگیو کہ نہیں ٹولو نمخ کے سغوڑم دا عرب جاہلیت سو شہینا دا تخیام سا آگو سا پیغمبر جنگی دلے دے آگو سا ایمو امامان جنگی دلی دی آگو سا ایمو علماء جنگی دلی دی آیا کسو سا غیم و معاشرے کے شتاک نشتا دی کوی نا مصطفیٰ کلمہ آل خوان کئی سا مصطفیٰ جنگی گی تاو سوا جنگی گا صلاح دوست محمد علی محمد اقا ایدو کی تو سستر کی وغڑا ہوئی دور انحطاط دور زلات دور پستے تا لوڑ و چخبل لوسا سی مٹونا خورونا مختلف و شیونا حت و اڑونا بطان بے جوڑ کرلا مغت بے سجدہ کرولا حت و اڑونا یا چڑھولا حلوانا یا چڑھولا خورونا بیا چڑھولا لرگی نا بیا چڑھولا 365 بطان کعبی کی خیوہ
365 هر شو خپل بود ای مشران خپل سپینگیر خپل ای مارو خپل ای غریبان خپل مطلب دار ای غریبان خپل خدای ای مارو خپل خدای بود سوش بیا خبر ده ای زوراور خپل ای کمزور خپل سوش کهی ما جمله ده که سوش موی دشی زلیل با چه پسجدوی زنون ستڑی کلا سبیل با پاسی دل کلا یو بود خوشلاوا کلا بل خوشلاوا دای دو یکی داوا دا حدا پوری چه حلوان بی بود جوڑ کو یا اوڑون بی جوڑ کلو چه کلا الوگ پراغ نلی غنم نوی مغا بود بی ارنگ کلو مغا بی او خوڑلو خدای رحم وکی زیشان حیدر جوادی باندی سا خدای نی نا رحم نکی بندگان نی بچه رحم وکی سا دا خدای خوری نی بندگان بی پریگت دا معاشره و جاهلیت عرب پیغمبر راغ للو دا فرسود نظام سرا دا شرک نظام سرا کل عام و جنگی دلو سا لا اله دا غزین پیغمبر زانتا مشکل جور کرلو خبری دا مسوش بی بلکل خاموش ولوی نه ویلا چو خلکو ای توسی 365 خپل جوی کی ده ایمو والا لگو روی ایمو والا اومنوی نه مصطفی دو ده ای چلا الها یو خدای اصحی نده تولا باطل خدایان زنن چیلنج کام الله صرف ایکیو خدای دے چشمنونا سمکی پیدا کری دی ایمو مارکی مغلوس کی دے ایمو زندگی مغلوس کی دے رزکی مغلوس کی دے ہر چی مغلوس کی دی دا خالکو تارا جامش ولو چی یا رسول اللہ دے ایمو خدایان مچڑے ایتو علاو کی شامل کا چی وی نچڑام اصلی خدای خیائی نشا و دشک چه توسی الله واحد قهار رب العالمین رب السماوات والارضین اخ خدای نی ایمان رو روی سرم مغتا سجده وکوی زرو سجدونا سینکرو سجدونا بدوستا نجات ملوشی آجکا قرآن یای ولی اللہ العزا ولی رسوله ولی المؤمنین عزت اللہ دا پارده رسول دا پارده مؤمن دا پارده ننش بگم امام ولادت ریزه ماغش بگم امام یای چه آشیاو او مومنانو خدای عزت در کرده ده هرشی اختیار ده دشتا خود جان خپل لاشا زلیل نکی هر دار کی سر دیت نکی سوا ده اللہ نا دادا خدای عزت دادا خدای عزت دیر کرده ده کراماتی دیر کرده ده سوچ که وی جملی تا ساٹی تاولا خود دیر وریا خبر ده چه پیغمبر کریم اہل بیت نا روایاتی که یو پیسو والا دوالی دلو دولات والا دوالی دلو که پیسو وجینا دولات وجینا تامی وجینا ده سلام دو کو دین کی شاک وکا دین ده گڑ بڑ ده آج جکا پیغمبر زمناوا یو دولتمان یو پیشو مخ فرنٹ لائن کے نوس دے دغ وقت کی یو غریب روغ للو پٹے پرانے کپڑے جمو دے کنڈک لگی دلی دی غریب دے نادار دے آغتا سے پاتا چدی تے دولات وائرس لگی دلی دے تکبور میکروب ہوتا لگی دلی دی چاند تا اس رخاخ کی نس دلو مٹی اس حوال گالو آمور ونا وریاشو چانگی ونا اوخوڑا لو پیغمبر رحمت ده مینه ده محبت ده خدا غضب سرگی دغ دولت من سرگو کی واچه ولی ورطا دو که ویلی ونا پچنگ شوی نن مصطفی تر جمع شوی نن یو پیغام ده غزین یو سوی ویلی ونا پچنگ شوی ویلی ونا وریاش ولی اویا ایغا غریبانا بدسی خاخشی اویا اغا غریبانی واجینا وریاش ونا اویا پیشی نلری اوی جموسی کنڈکتی اندی وجینا چکل مصطفی چہرے
غضب اخ دولت من ولیدلو صدو تکو یا رسول الله موت خپل غلطه اقرار وشولو پیسا خو بده تراشی خصوص کوا دا کاغذ دی دا دور تا کبورا نده پکار دور آنایا نده پکار ایوا جمله با زدگو کبر جلو دوایم چا پیشو واجی نا کبرو کی رغلی دی زمکی واجی ناو کی رغلی دی میڑو واجی نا رغلی دی کرسی واجی نا رغلی دی شهرات واجی نا رغلی دی نن خو غریب تا سپک نصیر کئی یاد وسطا روایات رغلی دی چا وریز قیمت ای مینکی شکل کی با پچی گی پنجو زرا کالا دا شپا وریز با اگر چه قیمات ایوا وریز ده پنزوز زر کالا منگی شکل کی هاری وی خپینا با لوندی زندگی کوی کبر جنب